السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریل۔ چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ ماشاءاللہ دوستو، ٹائم تھیندا پیا ہے دیگر دا، 5 وڄ کے 30 منٹ ہن۔ چینل کوں فالو سبسکرائب ضرور کریسو۔ ولا ولاگ شروع کریندے ہیں۔ یار تساں سبسکرائب کیوں نہیں وے کریندے؟ انشاءاللہ تہاݙے واسطے ہک ایہو جیہاں وقت گھن آساں، تساں آپ لکھسو سستے ریل آلا ہے کیڑھا اوترا۔ تساں لکھسو، انشاءاللہ وقت گھن آساں تہاݙے واسطے۔ اللہ پاک ݙیسی او وقت انشاءاللہ جلدی۔ دوستو، ساݙے کنوں سردی ٻہوں زیادہ ہے، اساں سوتر ٻیٹھے ہاسے۔ اساں ہک دوست نال ویڈیو شیئر کیتی، ݙلوں پیٹر دے کولوں ٻیٹھے ہاسے تھئے۔ لائک فالو ضرور کریسو، سبسکرائب چینل کوں کر چھوڑیسو۔ سردی ٻہوں زیادہ ہے ایریے اچ، دعا کرو بس سردی ختم تھی ونڄے۔ ماشاءاللہ دوستو، اے ساݙا گھاہ تھیندا پئے وے، سرمی پھل ٻوٹے، پتہ نہیں گھاہ اچ کیری کون سٹ ویندے دوستو۔ اے ݙیکھو، اے ہک ڳالھ دی ڳالھ ہے، اے سامݨے ݙیہدے پئے وے جیویں کالا تھیا کھڑے جا۔ اے دوستو سامݨے چیک کر گھنو، اے سارا کیری سٹ ڳئن زمین اچ۔ ماشاءاللہ دوستو، گھاہ ایں زمین اچ تے نہیں تھیندا، اے ٹوٹے اچ، باقی اچ تھیندے ذرا ذرا۔ اے سامݨے ݙیکھ گھنو، اتھوں گھاہ فل چنڳی طرح تے تھیندا پئے، اتھوں آہل سٹیے میں۔ ماشاءاللہ، اے سامݨے جیڑھا ششوت کھڑے تھیا، ایندے پترے سارے کر ڳئے ہن، کیونکہ موسم خزاں ہے، ایندے وچ سارے پترے کر ویندن۔ پودے جیڑھے ہی ہوندن، درخت بھاویں جیڑھا ہی ہووے، صرف سفیتے دے وجہ، سفیتا ہک بش کھڑ ویندے چنڳی طرح تے۔ اے سامݨے کھڑے تھیا، ایندے پترے کوں کچھ نہیں تھیندا۔ ماشاءاللہ۔ تو، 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 آ جا۔ سردی ٻہوں زیادہ ہے ساݙے کنوں۔ ماشاءاللہ، کتے شکار ڳولیندے پئن تاں۔ ایویں تے۔ ڳالھ ہی کیتا کر، اوں، اوں کریندے پئن۔ سردی ٻہوں زیادہ ہے۔ اے ٻالݨ لاتھے تاں۔ اے ٻالݨ ہے۔ جی، جی، اے ٻالݨ ہے۔ انہالے کوں کم آندے تاں۔ اچھا۔ اے ہے ویسے ماحول، گھاہ، رڑھ، ہر شے اوکے۔ اے میرا کزن۔ کتے ٻہوں دور ڳئے ودن، ماشاءاللہ او ڳئے ودن۔ میرا کیمرہ تہاکوں نہیں ݙکھیندا پیا۔ جی سئیں۔ شکر رہینگو نیاڑ تھوں کے تھئی وجہ۔ شکر رکھن تھئی وجہ نیاڑ تھوں کے۔ اے اپݨا وستی والا چھوہر ہے، اوندے نال الیندا کھڑا ہامی، معذرت اپݨی ٻولی اچ۔ اوکوں آہدا پیا میں تیݙو ویڈیو کینی میں بھریا۔ سئیں دیگر the time ہے، او سجھ لہندا پئے۔ اے سامݨے ٹیوب ویل ہے، مسجد، ہر شے اوکے۔ سردی ٻہوں زیادہ ہے اڄ کل۔ دعا کیتا کرو، کیویں نہ اے، کیویں جھڑ لہہ ونڄن بش، پچھے گرمی دا موسم شروع تھی ویسی۔ ماشاءاللہ دوستو، راہ تے خوبصورت بدک ودے ہن۔ میں آکھیا انہاں دا ویڈیو بݨا کے دوستاں نوں ݙکھا ݙیووں۔ اے بدک ہن، پتہ نہیں کیا ہن، میکوں انہاں دا ناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بندوقی قائم۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا ہے۔ دوستو، سردی ٻہوں زیادہ ہے، اتھوں لوگ بھا ٻلیندے ٻیٹھن۔ لکڑیاں لبھدے کائنی، ݙیکھو ہاں تساں گتے ٻلیندے ٻیٹھے ہیں۔ جی ہاں، بس جگاڑ ہے پیا پاکستان اچ۔ ساݙا المصطفیٰ چینل سبسکرائب کریسو۔ مہربانی۔ ہے۔ نام آشتے ننے المصطفیٰ چینل۔ ٹھیک ہے۔ ہاں، مصطفیٰ ٻیا سݨا توں۔ چپ ہے سائیں۔ ٻال ٻچے ککڑی نے ٹھیک ہے؟ ٻال ہوون تے ٹھیک ہوسن۔ فنی مذاق ہے وا جیویں۔ حالی تے ذال ہی کوئی نہیں ݙیندا۔ اللہ تیرا میل ملویسی۔ ذال تیکوں فلانے وہ۔ چار دن کھڑی ذال۔ جمعے دے چھڑی، اٹھ ݙینھ کھڑی، اڄ ویندا پئی، اڄ ڳئی الیاسا۔ او گودا پھس ڳئے۔ گودا موٹر تے اٹھر کدی مارا نا پری۔ کیا سݨاواں توں؟ بس چپ ہے یار، توں سپورٹ ہی نہیں کریندا ساکوں۔ سپورٹ کرݨا پئے انشاءاللہ، ہݨ سپورٹ ہی سپورٹ آسی ݙیکھیں۔ استاد الیاس ڈرائیور، ڈرائیور ہے ماشاءاللہ۔ ہاں، میں انہاں کوں مشورہ ݙیندا ٻیٹھاں، چینل بݨاؤ، لکھوں کماؤ۔ سارے ڈرائیور حضرات کوں سلام ہووے۔ اے پتہ ہے، سارے جیڑھا یوٹیوبر ہے، اے کتنا محنت کردا پیا، تریجھا سال ہے، 600 تے ودے۔ اللہ حافظ۔